سترا بازار جس میں آیا نا، اے ندی نالے اتھوں ختم نہیں ہوئے، اے ہمیشہ اتھا ٹکے ہی رہے۔ بارش تاں اپروں لگی وی کونی ہے، تے نیچے پر بارش ہی بارش اور اس کا پانی ہی پانی ہویا ہویا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شفٹ ہوئی گیا پاکستان۔ بس قدرتیاں ہی ہوئی گیا۔ ہور سس نہ رکھیا ہونا تو اتھا گیا تاں اگلے سٹائل چینج کرایا نا۔ اس طرح۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے، یعنی کہ بارش بنتی ہے جی، بارش جانی کونی ہے۔ گوگل پر بھی چیک کرو، موسم صاف ہونا ہے، تے پر نارمل زندگی تساں تکو نا تے موسم ہر ویلے جھڑ پئی رہنے، دستی دھپ نکلنی ہے، دستی جھڑ پینے، کوئی پتہ نہیں لگنا کہڑے ویلے بارش اچھسی ہے تے کہڑے ویلے جاسی ہے۔ تو ماشاءاللہ ساڑے گرائیں نا ویو بہت ہی خوبصورت ویو ہے جی۔ شام نا ٹائم ہے تے گھر جیڑا ہے نا جی، ایک ایک صحیح صاف ستھرا نظر آئی رہیا۔ پر انہاں چٹیاں گھراں وچ ساڑی لال حویلی، او تاں میں نا دوروں نظر اچھنی ہے جی۔ اے تساں تکو جی لال حویلی نا ویو۔ اے لال حویلی دوروں تکو پتہ ایہہ لگنا ہے کہ اے سکول یا کالج ہے، پر اے سکول اور کالج نہیں ہے، بلکہ اے لال حویلی ہے، جس نے چ عوام علاقہ رہنی ہے۔ تے باقی تساں تکو تساں کی اتھا نظر اچھنی جی ساڑی گاں، تے ساڑی گاں اج کھائی رہی ہے سکے پٹھے۔ اے تے اتھا چارہ کری رہی ہے، تازہ تازہ جا کھبل مولیا نا اسی کھائی رہی ہے۔ تے باقی او بن تساں تکنے اس اتھا لگی ہوئی جی مشین، تے مشین گاہی رہی ہے کنک۔ یعنی کہ بارشاں نے موسم وچ وی گواہی شواہی ہوئی رہی ہے، تے عوام نی کوشش ہے کہ بارش ہونے سوں پہلوں کنک مکائی اوڑی ہے، تاکہ ساڑی کنک جیڑی ہے جی او خراب نہ ہوئے، بھو خراب نہ ہوئے، دانے خراب نہ ہون، ٹیماں نال گوان جائے، تے پھر ذلیل نہ ہواں، تے اساں کی کنک شنک جیڑی ہے جی او پرتنی نہ پے۔ اس ویلے میں موجود ہاں جی او خادم آباد بازار وچ موجود ہاں۔ خادم آباد بازار نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اے جا علاقہ ہے جی، اے ہے خادم آباد گاؤں، اس نیاں ڈھوکاں۔ اے ماشاءاللہ تساں تکو جی ساڑے پاپا ہور جائی رہے خادم آباد بازار آلی سائیڈ۔ اس ویلے اساں جیڑے موجود ہاں جی او عزیز آباد نے مقام پر موجود ہاں۔ پچھاں تے تساں کی اساں اتھا چیک کرائی سی ہے جی روڈ، روڈ نا ورک اس ویلے ہوئی رہیا سی ہے۔ تے روڈ جیڑی ہے جی اساں پوری کون چیک کرائی سی ہے، کیونکہ او کم جیڑا ہے سی جی او راتی مکنا سی ہے، تے پھر اساں راتی نہ آئے، اساں آخیا دیہاڑی دیہاڑی چیک کرانا ہے۔ تے ہن تساں تکو نا اس روڈا پر عوام نسو نس جائی رہی ہے جی۔ جیسا کہ تساں کی بتایا سی، اے روڈ جیڑی بنسی نا جی او عزیز آباد تک بنسی ہے، اس تو اگے نہیں بننی، نہ عزیز آباد بازار چ بنن گی ہے، کیونکہ اتھا جیڑی بس نا جی او کنکریٹ بس نا، کیونکہ اتھا پانی نا بوجھ جیڑا ہونا جی او زیادہ ہونا ہے۔ تے اس وجہ سے روڈ جیڑا ہے جی او ٹٹنے نا زیادہ خطرہ ہونا۔ تے پھر اس وجہ سے جیڑی روڈ بنتی نا او عزیز آباد بازار سوں اگے بنتی ہے، یعنی کہ اتھوں بنتی ہے جی، اتھوں اگے پھر جائی رہی ہے او پر گاؤں تک، دیہات تک۔ تے باقی اے سائیڈاں تساں تکی کنو انہاں خاکہ شاکہ بائی اوڑیا۔ حالات ہن ایہہ دسی رہے کہ اس تو ہن زیادہ نہیں بنن گیا، ویسے زیادہ بننی چاہینی ہے، اس نے باہر بھی کچھ نہیں بنانا چاہینا، کیونکہ پھر جے تاں دو گڈیاں ایزیلی اتھوں لنگھی سکنیاں۔ فی الحال تے اتھوں ایک موٹر سائیکل تے ایک گڈی لنگھی سکنی ہے، اگر دو لنگھسن تاں پھر ایک گڈی کی نیچے لینا پینا ہے جی۔ تے اج اس روڈا نی صورت حال تکی پتہ ہی نہیں چلنا کہ روڈ جیڑی ہے جی نویں بنتی ہے یا پرانی بنتی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے۔ تس سناؤ؟ اللہ نا شکر۔ ایہہ میں دسی رہیا ہن عوام کی کھڈے شڈے گھٹ لگسن، ہن نہیں لگن گے۔ کھڈے جیڑے کل سے ٹھیک ہوئی جی، بڑا چنگا ہے، بنی گئی جان چھٹی، بڑی دھوڑ سی۔ دھوڑ کھگل بڑی سی ہے۔ بڑی دھوڑ سی۔ ہن اللہ کرے مضبوط ہوئی گئی تاں ہی گل ہے۔ مضبوطی دسنی تو کونی فی الحال۔ دسنی کونی اس گلے کوئی۔ کیاں کہ پانی شانی ادھروں اچھنا ہے تے مال بھی جیڑا پیا نا پر او بھی تھوڑا گھٹ ہی پیا۔ بالکل اس گلے کوئی شک نہیں۔ ہوپ کرنے آں، اپر زور پانا چاہیے، چنگی بننی چاہیے کہ آباد نے بندیاں واسطے بھی سہولت ہے، سارے بندے، اس لیے کوئی سیاست نہیں۔ جی۔ پر روڈ چنگی ہونی چاہیے۔ بالکل۔ جیسا اے زیادہ روڈ ہونی چاہیے سی کنکریٹ ہی توڑو توڑ۔ او بلا تھری ٹھیک بنتی پچھوں جنی او کنکریٹ بنائی ہے نا۔ کنکریٹ بنی، ڈاڈھی مضبوط ہے نا۔ جی۔ پر چلو ہوپ کرنے آں، ایم ایل اے صاحب تاں بعد میں بندے کی صحیح پراپر دسن، اس نی وجہ کیا اتھا سپورٹ چنگی ہوئی نا جتھے بھی۔ جی بالکل۔ تے جزاک اللہ۔ اوکے جی۔ بہت شکریہ۔ ٹھیک، پھر انشاءاللہ۔ اوکے۔ خدا حافظ۔ امید کرنے آں کہ اے روڈ اتھا ٹکی رہیا، حالات تک ہن دسنے کیاں کہ پانی نا بوجھ ہے جو سارا اس روڈا پانی سارا روڑی تے ادھر اچھنا۔ اے روڈ جیڑی ہے جو پانی پھر نہیں کھلنی ہے، اتھا جی روڈ کھلنی نا پھر او کنکریٹ آلی کھلنی ہے۔ باقی اے خوشخبری ہے خادم آباد نی عوام واسطے کہ روڈ بنی گیا، ہن تساں کی جیڑے جمپ لگنے سن جی او گھٹ لگسن ہے۔ روڈ بنتی ہوئی ہے یا ویو بننا او ماشاءاللہ بہت ہی خوبصورت بننا۔ پھر دل ایہہ کرنا کہ بندہ تھوڑا موٹر سائیکل ہی ہور ریس تے تے نسو نس جائے تے کھلا بھی نہ۔ ماشاءاللہ تساں تکو نا جی عوام آرام سکون نال آئی رہی ہے، مزے مزے کنے۔ اور اے جیہڑی روڈ بنتی نا جی، اے تھلے تک بنتی ہے، چڑھائی تک بنتی ہے، جتھے آلریڈی اتھے کنکریٹ پئی ہوئی سی، تساں کی نظر اچھنا ہوسی ہے جو اتھا تک روڈ بنتی ہے۔ عزیز آباد سے جیسے باہر نکلو نا تو اتھوں روڈ بننا شروع ہونی ہے، تو اتھے اتھے ختم ہونی ہے۔ تو ہن میں دھوڑ کھکل جیہڑی ہے جی، او ختم ہوئی گئی ہوسی ہے، خاص کر تے انہاں پاپیاں کی پتہ ہوسی ہے کتنی ختم ہوئی ہے، کیونکہ دھوڑ کھکل جیہڑی جانی سی، او ساری اتھے جانی سی انہاں پاپیاں نی دکاناں وچ۔ پوری دیہاڑ جیہڑا ہے جو مٹی اتھوں ترونا رہنا سی ہے، ہن ماڑے لئی اسی مٹی نہیں ترونی پین گیا، ہن صفائی دو دن کڈی جانی ہوسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ بڑے تیار شیار ہوئے، کدھر جلے ہو؟ کدھر نہیں جی، اتھے ہی اساں کم شم بس کرنے پئے۔ کمے مانے تیار ہوئے ہو؟ جی ہاں۔ میں سمجھا کوئی شادی آئی گئی، اس واسطے تیار ہوئے ہو۔ تیار ہونے پینا، بندہ کسٹمر آئی جانا پھر۔ اسی منہ دسنا پینا اپنا۔ جی ہاں۔ تو منہ پسند نہ اچھا تے؟ کیاں نہ پسند اچھا ہے جی، منہ کیاں ساڑے۔ اس وجہ سے تیار ہوئے نا، منہ اگلے پسند اچھا ہے۔ ہاں جی۔ تو نہ پسند اچھا پھر ذرا گاہک نہیں نہ بنن گیا۔ پھر گاہک چلا جاسی۔ نہیں تو ویسے شروع سے پسند کونی۔ کیا بات ہے جی۔ اور سناؤ؟ اللہ نا شکر جی۔ روڈ بنی گئی ہے؟ جی، اب بنی گئی۔ ہن کسے جمپ شمپ تک نہ لانا اتھے؟ نہ، نہ، کوئی نہیں۔ ہن تاں گڈیاں شوں شوں کرنیاں جانیاں۔ شوں شوں؟ ہن شور شرابہ ہونا ہوسی گڈیاں۔ شور شرابہ۔ تے اگے کیا ہونا سی؟ اگے بس ٹھک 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 ٹھک۔ ٹھک ٹھک تے نال دھوڑ کھکل۔ دھوڑ بہوں سی جی۔ ہن کون نہ دھوڑ؟ اساں نے بھائی بٹے اچھنے سن، سیدھا دکاناں وچ ٹھا ٹھا لگنے سن۔ دکاناں لگنے سن، شیشہ بچی گیا نا؟ شیشہ بھجی گیا۔ بھجی گیا؟ او، اے تاں نقصان ہوئی گیا۔ بندے پورو ہونا تو بٹا کیاں ماریا؟ بس بندے لگے گئے، ہن بندے کی بندہ کیا لبنا ہے؟ او ذرا بندے نی تاں غلطی تھا کون نہ، ہن ٹائر اس لانے ہون، ہے کونی ہے۔ ٹائر اساں نے نہ گھنی سکنے، انہاں نی گڈیاں وی تے نہ گھنی۔ نہ، میں یہ بنا رہا، اس ٹائر تو لانے تو کون نہ، ہن ٹائر ہے تے گڈی چلنی پئی نا۔ اے کہ گڈی آرام سکون نال تو کڈنا سی۔ یہ گل ہے۔ اساں تے موٹر سائیکل تو جسے لنگتے ہیں، آرام سکون نال لنگتے ہیں۔ بالکل۔ اپنا اندر ہلسی ہے۔ ہن تو خوش ہونا۔ جی ہاں، خوش، خوش۔ کونی ہو؟ اساں خوش ہیں۔ اے نہیں خوش ہونی، پھر انہاں واسطے اتھا بٹے میں آپ کو اسپیشل لائی جاساں جمپے نے طور پر، تاکہ تساں خوش ہووے۔ نہ، نہ، اساں خوش ہاں۔ ہن میں انہیں گل سمجھی گیا، میں گل نہ سمجھی گیا۔ اگے اتھا عوام کی جمپ لانا سن، تھوڑی رکنی سی، تکنے سن کہ دکان کچھ نہیں ہے۔ ہن نسی جانے دکان تکنے نہ سن، کچھ نہیں ہے۔ اس حساب نال اگے بال تے کٹانے سن نا۔ بالکل، اگے تو آرام نال لنگنے سن، پر بھی پتہ رہنا سی تے دکان آیا۔ ہن گڈیاں جانیاں، پتہ لگنا کیاں۔ ہن کیا حال ہے اس طرح؟ اک جمپ لوائی۔ ہن نہ، نہ، جمپ نہیں لوانا، دکان پٹو دا روڈاں نے سینٹر ہی رکھی رہیا، تاکہ اپروں بندہ اچھا اسی سامنے دسے۔ یہ گل ہے، پہلا دکان بھی تکن دکان سامنے ہے۔ ہاں، ہن ساڈا دسنی ہن نا۔ ہاں، ٹھیک ہے، ہن اگے دکان ہی تو پٹائی تے روڈاں وچ لوانے ہیں۔ جمپ بنوائی رو۔ ٹھیک ہے، جمپ۔ کوئی نہ کوئی حال ہوسی ہے، نکلسی عوام ایسی ہے۔ موٹر سائیکل پہ تو اگے آئی گیا۔ اے ماشاءاللہ علاقے نا ویو تساں تک بہت ہی خوبصورت ویو، اور علاقہ بھی پچھانو کہ اساں کس جا جی رہے ہیں جی۔ اس واسطے اساں بورڈ جیہڑے لائے نے جی، او ہے تاں راستے ہی لائے، تاکہ اتھوں جا بندہ لنگھیا جی، او پڑھی گھننا تے بازار ہی پچھانی گھننا اساں کس بازار موجود ہاں۔ پچھانی گئے اس وجہ اساں اس ویلے موجود ہاں جی لسے بازار ہے۔ ماشاءاللہ اساں ویو تکی جی لسا بازار نا بہت ہی خوبصورت ویو ہے۔ بازار جیہڑا نی اس ویلے مصروف ہے، شام نا ٹائم ہے، عوام اتھا آئی ہوئی ہے، شاپنگ کری رہی ہے، ظاہر ہے شاپنگ کرسی ہے تے باہر پھرسی ہے، تے کچھ پکاسی ہے تے کھاسی ہے۔ فائنلی ساڑی انٹری ہوئی چکی ہے جی چھترو بازار ہے۔ اے ماشاءاللہ اساں تکو جی چھترو بازار نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ شام نا ٹائم ہے، عوام نی کوشش ہے اساں جلدی جلدی آنی جی او گھر جاواں۔ ماشاءاللہ اے نال اساں تکو اساں کتھا نظر اچھنی جی سبزی فروٹ والی شاپ۔ چھترو بازار جس میں آیا نا، اے ندی نالے اتھوں ختم نہیں ہوئے، اے ہمیشہ اتھا ٹکے ہی رہے۔ بارش تاں اپروں لگی ہوئی کونی ہے، تے نیچے پر بارش ہی بارش اور اس کا پانی ہی پانی ہویا ہویا۔ دل کرنا اتھوں میں مچھی پوڑی کھڑا۔ ویسے چھترو ڈیمے نی مچھی جیہڑی ہے جی، او مشہور ہے۔ ماڑی مرضی ہے ہن اتھوں مچھی ڈیمے ہی پوڑاں۔ اوہ کہ نہیں جو لایا۔ ذرا کچھ کھانا پینا تو ہے ہی ہے نا۔ تو فائنلی اس ویلے میں موجود ہاں جی چلتی پھرتی دکاناں پر۔ فروٹ جیہڑا جی او آلموسٹ مکیا ہوا ہے، کیلا شیلا رہی گیا، کھکڑی وغیرہ رہی گئی ہے۔ تو خان ہن جلیا گھر، کلوزنگ کرنا پیا۔ خان ہن پتہ نہیں اساں کی دینا یا نہیں دینا، اے ہن اللہ ہی بہتر جاننا۔ خان صاحب، کوئی فروٹ لبھی جاسی یا جلے ہو گھر؟ نہ، لبھی جاسی نا، کیا نہیں لبنا؟ کیا کنسو؟ سیب کننا۔ سیب کنسو، سیب ہوا بچنے، اور تو ہے ہی کوئی۔ میں نا ہن گھر ہی لگا جلاں پھر۔ کیلا کوئی پکا ہوا نکلی سی؟ کیلا ٹھیک ہے، کیلا کنی جاؤ، گرما کنی جاؤ، ککڑی کنی جاؤ۔ اگے ہی گرمی بہوں ہے تو لوگ گرم ہوئی جاسن جس وقت کھڑساں۔ پسند ہی گرما کرنا۔ ہاں۔ اندروں ٹھڈا ہونا؟ نہ، چنگا ہے نا۔ بندہ اگلا ٹھڈا ہوئی جا، بس ٹھیک ہے۔ میٹھا ہونا، ٹھنڈا کیا ہے؟ ذرا جی ہن شام نا ٹائم ہونا پیا تو خان بھی کلوزنگ کرنا پیا تے ساڑی مرضی جیہڑی ہے جو جلدی جلدی اتھوں نکلنا۔ تے بارش بھی لگی سی بڑی ڈاڈھی ہے نا، راستے ہی اساں بھلی جاواں۔ فائنلی اساں فروٹ گھندا جی۔ ہن اساں آ گئے ہاں چھترو گرائیں۔ ماشاءاللہ اساں تکو چھترو گرائیں نا ویو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ بس تھوڑا جہا گلی وچ پانی ہے۔ تے باقی میں آخنا گرائیں نی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ پرسکون ماحول ہے۔ تے میٹھے چول ہے۔ تو فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہاں جی، جتھے اساں اچھنا سی۔ اے ماشاءاللہ اساں تکو جی گرائیں نا ویو، تے اے امباں نا بوٹا تے اے دا گیٹ ساں پچھانو جی، اساں کتھے آئے آں۔ کہ اساں تاں پچھانی تے گئی ہوسو جی، اساں کتھے آئے آں، کیونکہ پچھلے دن اساں اتھے آئے ساں تے ویڈیو شیڈیو بنائی سی تے او ٹائم ہوئی گیا جیڑا ماڑے خیال سال سو زیادہ ہوئی گیا، ڈیڑھ اک سال ہوئی گیا۔ موٹر سائیکل اساں بالکل گیٹاں نے سامنے کھڑایا، ہن گیٹ شیٹ کرنے آں، پاپے ہوراں کی سدنے آں باہر۔ ماشاءاللہ، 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 میں نا رنگت نکلی آئی ہے تے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا کرم جی، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ یہ ہے یا موٹا ہوئی گیا؟ موٹے بھی تھوڑے ہوئی گئے تے رنگ بھی نکھری آیا۔ اچھا۔ دو چیزاں۔ دو ہی چیزاں ہوئی گیاں۔ ٹھیک ہی ہے۔ کوئی نہ کوئی تو ہویا نا، انگلینڈ نا فائدہ تو ہویا نا۔ اور سناؤ؟ فٹ، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ اے گلا بیٹھا وا۔ مٹھیاں تھوڑیاں کھاؤ ورنہ۔ کھادا ہے کچھ نہیں۔ بس قدرتیاں ہی ہوئی گیا۔ تے تساں انگلینڈ سوں اتھے آئے ہو؟ جی، بالکل۔ شفٹ ہوئی گئے پاکستان؟ شفٹ نہ ہوئے، واپس جاساں جی۔ واپس جاسو؟ واپس۔ اور ٹھیک ہے رہو اتھے، ہن کیا چیز کرسو ہے؟ پنجاں ہفتیاں بعد جاساں تے پھر زندگی رہی تے کتھے مڑی ایساں نا۔ ہن اچھا جان لگا رہسی نا۔ میں سنتا سی کہ وقار بھائی ہور آئے، میں چلو جلنے آں، ملی چھڑے آں۔ جی شکریہ، تساں جیڑا قیمتی ٹائم کڈی تے ساڑے کول آئے ہو، اے تساں نا پیار محبت ہے، اے دعا کرو اس تے قائم ہی رہے۔ انشاءاللہ۔ تے باقی کوئی بھائیاں نی شادی ہے؟ جی، بھائیاں نی شادی نہیں، دو بھائیاں نی شادیاں ہی۔ اچھا، دو بھائیاں نیاں۔ جی۔ میں تساں جانے ساتھ ہی پچھے رونقاں لگی گئیاں۔ یہ گل ہے، رونقاں ہمیشہ بندیاں نال ہونیاں۔ تے ساڑے نال ساڑے انکل ہور بھی موجود ہے۔ السلام علیکم جی۔ کیا نام ہے انکل ہور؟ میں انور ناں ہے جی ماڑا۔ انور، اتھوں چھترو سوں؟ چھترو تو۔ انگلینڈ تو آئے نے۔ اچھا، نال آئے؟ نہ، ہمارے تو پہلے نے آئے۔ اچھا، پہلے آئے۔ تے کتنے ٹائم بعد آئے انکل؟ میں سالوں سال اچھنا۔ اچھا، سالوں سال اچھنے ہو۔ ماشاءاللہ۔ اتھا دل نہیں لگنا یا اتھا نہیں دل لگنا؟ دل تو دو پاسے لگی جانا، لیکن فیملیاں نے پھسی جانا آدمی نا جی، بھائی ایک پاسا نہیں نہ رہی سکنا۔ ہن فیملیاں دو پاسا ہوسن پھر؟ دو پاسا ہی جانا۔ اچھا، ونڈے ہوئے ہو۔ ہاں۔ تو باقی تھا تکنا رہیا یار، میں ساریاں تہاڑیاں بھی تے نہیں تکنا رہیا تہاڑیاں بھی۔ اچھا، بہت شکریہ۔ تو کہڑے محلے ہونے اتھا چھترو؟ اے نال بنو نہیں، رپیالہ نا موڑا۔ اچھا، رپیالہ۔ بھی آخنے تے رپیالہ نا موڑا بھی آخنے۔ ٹھیک ہوئی گیا، ماشاءاللہ۔ چلو، اس طرح نال ملاقات ہوئی گیا۔ ہاں، تو ملی تو بہت اچھا لگا ہے۔ تساں سناؤ؟ الحمدللہ۔ انگلینڈ بھی سناؤ ہے، کیسا ہے انگلینڈ؟ انگلینڈ بہترین ہے، فرسٹ کلاس۔ اتھوں تو پجنے ہونے سو، ہن باوا ہے۔ اتھے ٹھیک ہی ہے۔ اساں تے پھری تھری رہے ہیں، تاں آخنے آں ٹھیک آ۔ جی۔ جسلے کم کیتا تے اسلے نہ آخنے ٹھیک آ۔ ارے کم کون کری رہے ہو؟ کم کون ہی حالے۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ کا شکر۔ اور؟ الحمدللہ، تساں سناؤ جی۔ میں سالا ہی ساڑے بال جڑے ہیں سارے پوڑی اڑے۔ کیا کرے ہو جی؟ سال نہیں ہویا، 8 مہینے ہوئے حالے۔ 8 مہینے ہوئے؟ اگست ہی واپس گیا سا نا۔ جس ماڑی ملاقات ہوئی سی، میں اس ویلے بنایا سی، ساڑے بال ٹھیک سن تھوڑے۔ جون ہی ہوئی سی۔ تاں ہن ماڑے لے آف ہوئی گئے۔ انگلینڈ پانی ہی آ جایا۔ سوہنے نہیں ٹٹھے، سوہنے ہور ماڑے لے گھنے ہوئی گئے۔ نواں نواں گیا وا نا۔ ٹھیک ہے جی، باقی ہن جلنے آں اندر، اندر گپ شپ ہونی تے۔ ہور سس نہ رکھیا ہونا تو اتھا گیا تاں اگلے سٹائل چینج کرایا نا۔ اس طرح ہی ویڈیو ریکارڈ کونی ہوئی، پھر ایک باری بس ہو۔ یہ ادریس نہیں جڑا سنا، جی، جی۔ یوٹیوبر ہے، اس نے بال تک کوئی تک سٹائل سا اس نے بالاں نا۔ اتھا چھوٹے ہوئی گئے نا۔ ہیں، اتھا جناب کٹائی اڑے جناب، یہ جو ہے نا۔ ذرا چھوٹے تو سن، انہاں نے۔ گورے او بڑے باہر رہنے ہی نہیں دے۔ ویسے ہی بھڑی جانے۔ یہ گل ہے۔ رکھو بھی تو میں۔ اے دوئے مراج جو رہ گئے۔ اچھا، یہ دوئے پہلے کہڑے؟ پہلے۔ پہلے۔ اچھا، انہاں نی شادی ہے؟ پہلے بنائی دی۔ اللہ اللہ جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارکاں نے۔ خیر مبارک۔ او تے ذرا نکاح سے بعد اس نکاح ہوئی گیا یا کونی؟ نکاح لے کر۔ پھر تو تساں کی مبارکاں ہی ہیں جی، میں سمجھا انہاں نی شادی ہوئی وی ہے۔ اے ایڈوانس تو مبارکاں دئی ہو رہیاں نا۔ او بعد وی دساں، چلو ہن منگنی نہیں دئی ہونے آں، منگنی نہیں مبارکاں۔ وقار بھائی ہوراں نے گھر بیٹھے ساں، اساں تکو اتھا انہاں کافی مہمان نوازی کری ہوئی ہے، مٹھائی، فروٹ، برگر، میں مفلی، اس بعد سپیشل بوتلاں۔ جیڑھے مہمان اچھنے، او بوتلاں آنے۔ تے باقی کافی گئے وقار بھائی نال گپ شپ ہوئی ہے جی۔ اے سناؤ ہے یو کے نے بارے چ۔ اساں تاں آنے یو کے ہے۔ جدوں اے گلا ٹھیک ہوسی نا، پھر صحیح سٹوری سناساں۔ صحیح سناسو۔ ہن آواز ہی نہیں لکھنی، کیا سناؤ؟ تے باقی آنے یو کے سے تساں اتھے پکے شفٹ ہوئی گئے ہو ساری زندگی واسطے۔ اچھا، اے کس بیان ہے؟ اے میں سنتا ہے، تائیں میں جوان ملی چھاں، دکھ درد جڑے او بانڈی چھاں۔ چلو شکریہ جی، تساں ساڑے نال ملاقات کرنے دا آئے ہو۔ انشاءاللہ ہن ملاقاتاں ہویا کرسن۔ باقی تساں بزی ہو، ماڑے لئی میسج اچھنے رہے ادھروں کمپنی نے۔ میں کمپنی نے نہیں، ویڈیو ایڈٹ کری رہے ہاں۔ بندہ بیٹھا ہوا نے فون رکھی ہونا چاہیے نا۔ کیا کرے، تساں فون لپریا ہو تے میں نال لپری گندا۔ میں صحیح کیچ کری رہیا نا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ ہے؟ بس دعا کرو ہے تے کلا تساں نے سامنے۔ اللہ اتھا چیز کیتے نے، اتھا نہیں بانے کونی اس تے۔ بس میں تاں آخنا سا ٹھیک رہو سنگی یار، اچھن گپ نہ۔ پر کوئی نی، مارے لا دیں گے۔ کہنے اساں کی جانا چاہیے نا، یو کے نہیں جانا چاہیے نا؟ جانا چاہیے نا ساریاں کی۔ ہاں۔ جیہڑے گئے او آنے رجی رہے آں، جیہڑے نہیں گئے او آنے کلے نے لو اج پجیا۔ تساں رجے ہو یا کون رجے ہو؟ میں پھری تھری رہیا، میں انجوائے زندگی کی کری تا۔ تاں ہن کیا آخنے ہو، یو کے رہنا پسند کرنے ہو یا پاکستان؟ میں تاں آخنا یو کے نی لائف چنگی ہے، جاساں کم کاج کرساں تے پونڈ کماساں۔ پونڈاں نے لحاظ نال چنگی ہے۔ پونڈاں نے لحاظ چنگی ہے، یہ گل ہے۔ تے باقی زندگی نے لحاظ نال؟ زندگی نے لحاظ نال وی چنگی ہے، اتھے ہر سہولت ہے۔ ٹھیک۔ اتھے ڈاکٹر تساں بلاسو تے بندہ زخمی ہوئی جائے تے 4 گھنٹے بعد اچھنا۔ اتھے 2 منٹاں چ ڈاکٹر پجی جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ باہر میں تکنا پیا، لائٹنگ شائٹنگ وی ہوئی ہوئی ہے، ماحول ماشا بنایا ہونے پورا، تے باقی ماڑے آلے مہمان وی آئی گئے تساں کی ملنے واسطے۔ اور یہ گل ہے، یہ سارا تساں نا پیار محبت ہے، تساں نا وی، مہماناں نا وی۔ فائنلی ساڑا ٹور جیہڑا ہے جی، ہن گھراں نی طرف ہے۔ چھترو بازار گئے ساں، تاں وقار پردیسی صاحب ہوراں ملی نا، تاں بہت ہی اچھا لگا آ۔ سنسان راستہ آ، جنگل ہے، ڈر تاں کوئی لگی رہیا، لیکن ڈری بالکل نہیں کر رہیا۔ تاں ہن پکھیاں شکھیاں کھے پینے نا خطرہ زیادہ ہے، کیونکہ لائٹاں ہوئی گیاں جی دو، تاں اس وجہ سے میں وی گھننا چاہنا اجازت۔ کہ اگر اکھی پکھل پئی گیا تاں پھر ہو جاتی ہے کم خراب۔ اگر اج کی ویڈیو دے دوران کسے قسم کی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تاں بہت جلد تساں نی خدمت اچ نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔